ابا، موٹر سائیکل دے اتے جیڑھا سفر کرݨا ہے نا، ایندی اپݨی چس ہے۔ تے اے جیڑھے دھکے لڳدن۔ امی وݙی بھرا ہے، تے کݙاں دا پرانا بندہ ہے۔ ہاں با، تہاݙے چوں کئیں آکھیے تھلاں اچ رل ڳئی ہے؟ تھلاں اچ رل ڳئی ہے سسی۔ ہاں۔ اوئے، او چھوہر ہے ایویں۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے وے؟ توں چھوڑ ݙے، کیا ہے، اوندا کیا قصور تھی ڳئے، پکڑ تے کھڑے تھیا۔ ہاں، ایویں، ایویں ٹینشن تھی کے کھڑ، ݙیکھ ہاں۔ چل ہتھ ہلا، ہتھ ہلا۔ اتے ہلا، اتے ہلا ہتھ۔ اوݙے، او چھوہر آہدن کیمرہ پلیت تھی ڳئے۔ اچھا، اے اتے لاک کیوں نہیں پھسدا؟ چل پئی ہے نا؟ لاک کیوں نہیں پھسدا پیا کاکا؟ کیڑھا لاک؟ اے سٹینڈ والا۔ اے والا؟ اتے کرنا۔ اتے؟ ہاں، اے ہݨ تلے جو آ ویندے۔ کتھاں آ ویندے؟ بس مطلب اتنا زیادہ تاں نہیں آندا نا۔ بس ٹھیک۔ اوویں آ ویندا ہوسی کوئی دھکے شکے اچ۔ ابا بڑا پیارا موسم ہے۔ اڄ ملک صدام ارائیں صاحب نال اساں ویندے پئے ہیں بابا نوری لال دربار دے۔ گڈ ہو ڳیا۔ تے اساں سوچا ہئی بھئی جمعے والے ݙینہہ دکاناں کینا کھلیسن۔ ول اساں ڳالھ اوہا پوری کیتی ہے، دکان نہیں سے کھولی۔ اساں آکھیا اڄ بابے دی زیارت کرینے ہیں، دربار دے ونڄ تے سلام بھرینے ہیں۔ تے جیڑھا سڄݨو اے موٹر سائیکل اتے سفر کرݨ دا مزہ ہے نا، یقین کرو نا، کار اچ مزہ نہیں آندا۔ کیا حال ہے؟ اے بھرا ہک لائن اتے ٻیٹھا ہئی دیا۔ انہیں آکھیا سئیں میݙا سلام بھرا چا۔ سامݨے والا کیمرہ ݙکھا نا۔ ڄلو۔ اے جناب جیڑھے تہاکوں کھیݙدے ہوئے نظر آندے پئے نے، سارے اپݨے ٻال ہن۔ جی ہاں۔ ہݨ بھاویں بند کر کے ول اڳلا کیمرہ تے چلاؤ۔ اے ہک منٹ میکوں ݙکھاؤ نا، اے کلوز کرو نا، کلوز۔ سٹینڈ تے۔ ہاں۔ سٹینڈ تے تلے لاؤ تے۔ کلوز کر کے ذرا۔ اچھا صدام بھرا، آپ ہی نکلے ہیں، سورج کنجا غائب تھی ڳئی۔ جی ہاں، بادل آ ڳئے۔ بس او ذرا میکوں ݙکھاؤ نا، اے ذرا موٹر سائیکل دا انہاں کوں ݙکھاؤ نا۔ انہاں کوں روڈ ݙکھاؤ نا بھئی اے روڈ دی حالت ہے۔ اے جیڑھے روڈ تے آپاں ویندے پئے ہیں۔ ہاں۔ اے ویورز، تساں روڈ ݙیکھ سڳدے وے، اے لائن دے نال نال ہے۔ تے اے کیا سین ہے، کیمرہ ہک جا سٹینڈ نہیں رکدا پیا ہے، موٹر سائیکل۔ نہیں رکدا پیا۔ تے ݙوجھی ڳالھ ہے، اڳوں ݙٹھے وے چوٹی اتے ݙو بندے ٻیٹھے ہوئے۔ جی ہاں۔ اے ابا پرسنل میٹنگ تھیندی پئی ہے۔ یا اے سگریٹ والے دوست ہوسن۔ یا اے بوتل بوتل ݙوہیں اکٹھے دیاں ہک ٻئے کوں۔ ہاں۔ شاباش ہے، شاباش ہے۔ چاولاں کوں مرو پئے پئے وے۔ استاد جی، اپݨی آواز دا نہ تھئی۔ اے جناب، اساں جیڑھا ہے نا سئیں، میکوں تاں تساں ڄاݨدے وے۔ اے ساجد بھائی ہن، اے ملک فیصل، ملک آٹوز گیلےوال ہیں سئیں۔ سارا سامان ملدے اپݨے کول۔ موٹر سائیکل، چیناں، سی ڈی، تے ٹوٹل سامان اپݨے کول اویلیبل ہے۔ ہول سیل ریٹ تے وی ݙینے ہونے ہیں۔ ہاں، جیویں اڄ ݙتے سے۔ جی ہاں۔ اڄ سے 14,440 روپے دا سامان ݙتے۔ بھراواں کوں جیڑھا ریٹ ملتان دا ہئی، اوہو لا ݙتے سے۔ ݙیکھ گھنو، اے سر، اے ساݙی جیڑھی ہے نا سئیں خصوصیات ہے، باقی جیڑھی ہے کوئی کائے نہیں۔ او تاں ول تہاکوں پتہ ہے۔ تے اساں جناب ویندے پئے ہیں اڄ دربار بابا نوری لال سرکار۔ تے اتھاں دے تہاکوں ساݙے نال جڑے رہوائے۔ سب توں پہلے تاں جیڑھے دوست ساݙے چینل دے نویں ہن، او ساکوں سبسکرائب کر گھنن۔ اے کیمرہ ہلدا پئے، اوندے واسطے اساں معذرت خواہ ہیں، کیونکہ موٹر سائیکل تے تہاکوں ݙٹھے وے، اے نال لین ہے، لین دے نال نال اساں ویندے پئے ہیں تے اے تلے روڑے ہن لین آلے، تے او ایویں جیڑھا ہے نا گھم گھما کے جیڑھا ہے نا سین خراب تھیا کھڑے ساݙا۔ اساں آوݨا وقتی ہائی، تے ول جیڑھا ہے نا وقتی اساں ایں واسطے نہیں آ سڳے کہ اچانک ساݙے کول کسٹمر آ ڳئن۔ تے ول تہاکوں پتہ ہے کسٹمر جیڑھے ہن نا، انہاں کوں چھوڑݨا تے ایویں سمجھو روزی کوں چھوڑݨا ہے نا سئیں۔ نہ نظرے تاں ہک ٻئی ڳالھ ہے۔ ساکوں تاں ٹھیک نظردی۔ بڑی مہربانی سئیں، تساں ساݙے واسطے دعائیں کریندے پئے وے۔ اے جناب ہݨ مغرب دی اذان تھی ڳئی تے اساں ہݨ ویسوں واپس گھر آلے پاسے۔ تہاکوں دربار the view ݙکھایا سے، ݙکھایا ٻہوں تھوڑا ہے سے۔ چلو نیکسٹ ٹائم انشاءاللہ تہاکوں مزید ݙکھیسوں۔ تے اے جناب دربار دے پچھلی سائیڈ تے ہک ڄال ہے تے اے ڄال جیڑھی ہے، ݙٹھے وے ساجد حسین ݙیہدا کھڑے بھئی ایندے اتے کیڑھی پاسوں میکوں جال لڳے تے میں وی چلا ٻدھاں۔ اے جناب لوک اپݨی منتاں واسطے ݙیکھو ونگاں ٻدھ ویندن، تلے اوندے ݙیوا ٻال ویندن تے تھڳڑیاں ٻدھ ویندن، ٻوݙیاں دے دھاڳے ٻدھ ویندن تاکہ انہاں دی جیڑھی ہے نا مراد پوری تھی ویسی، ول او آسن تے ول۔ اے جناب دربار دے ٻاہروں صحن نے وے، صحن مطلب اے دربار دے گیٹ دے اندر، مین گیٹ ٻاہرلی سائیڈ تے ہے۔ اے وچ ہک درخت ہے، ٻہوں پراݨا درخت ہے۔ اے سامݨے the view ہے۔ اے ہݨ آپاں ایویں سدھا جیڑھا ہے نا اندر ویسوں، تہاکوں میں اندر the view ݙکھیناں ڄل کے۔ شے والے ٻئے ہن۔ ہاں، اساں اندروں آپ کھا آئے انہاں کولوں۔ اچھا، تے اے ہے قسمت دی ڳالھ کہ شام کوں ہے، نہ تے ڈبہ ہݨ تے ڳولیندے ودے ہووے، ڈبہ کݙے ڳئے گتے والا۔ تیکوں پتہ ہے عوام کیویں ول ڈبہ چا ونڄا۔ اے جناب تہاکوں دربار دے ٻاہر دا منظر ݙکھیندے پئے ہیں۔ اے مطلب گیٹ ہن، بیرل لڳے کھڑے ہن اڳوں سامݨے، تے ہݨ کافی رات تھی ڳئی ہے تے ہݨ اساں ویندے پئے ہیں واپس گھر آلے۔ دوست مٹھائی ونڈیندے کھڑے ہن، الحمدللہ ساکوں ݙو گلاب جامن۔